مهينو ڪتيء جو آيو آيو. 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 جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. نمو ڀڳوتي واسوديواي. نمو ڀڳوتي واسوديواي. نمو ڀڳوتي واسوديواي. اڌياء چوٿون. شري نارد مني شري برهما جن کي چوڻ لڳا ته هي پرڀو! ڪرپا ڪري مون کي ڪارڪت مهيني جي اها ڪٿا ٻڌايو، جنهن ۾ شري ڀڳوان گج کي گراهه کان بچايو هو. شري برهما جن چوڻ لڳا، هي پٽ نارد! جيڪا پاپن کي ناس ڪرڻ واري ڪارڪت مهيني جي ڪٿا آهي، سا مان چوان ٿو، تون ڪن لائي ٻڌ. هن پوتر ڪٿا جي ٻڌڻ سان منش سنسار ساگر کان تري مڪت ٿي ويندو آهي ۽ وري جنم مرڻ جي چڪر ۾ نه پوندو آهي. شري برهما جن شري نارد منيء کي ۽ شري سوت جي مهاراج سونڪادڪ رشين کي چوڻ لڳا ته هي رشيون! ڪارڪت مهيني جو ورت تمام اتم آهي. جيڪي به جيو سچي سڪ ۽ شرڌا سان پرڀو پرماتما کي پڪار ڪن ٿا ته پرڀو پرماتما هڪ پل ۾ اچي انهن جي رڪشا ڪري ٿو. هاڻي اها ڪٿا ٻڌو ته ڪهڙي نموني دين بنڌو پرماتما هاٿيء کي واگهوء کان ڇڏايو هو. واگهوء ۽ هاٿيء جو پرسنگ. هڪڙو رشي ترڻود نالي ٿي گذريو آهي، جنهن کي هڪ ڪنيا ديوهوتي ڄائي، جنهن جي شادي ڪردم رشيء سان ٿي. هن کي ٻه پٽ ڄاوا، جن جا نالا جئه ۽ وجئه رکيا ويا. پوء جڏهن ٽيون پٽ ڄائن، ان جو نالو ڪپل رکيائون. جئه وجئه ڏاڍي ساڌنا ساڌي اٺن اکرن وارو منتر اوم نمو. نارائڻاي اوم نمو نارائڻاي اوم نمو نارائڻاي اوم نمو نارائڻاي جو جاپ ڪرڻ لڳا. هڪ ڀيري هڪ پاسي واري راجا جنهن جو نالو مرتگيه هو، تنهن يگيه ڪرڻ جو خيال ڪيو ۽ جئه وجئه کي پاڻ وٽ گهرايو، جن اچي راجا کي يگيه ڪرايو. يگيه پوري ٿيڻ تي راجا جئه وجئه کي خوب دان ڏنو. هو دان وٺي پاڻ ۾ ورهائڻ لڳا. پر وجئه يعني وڏي ڀاء ٺڳي ڪري گهڻو ڌن پاڻ کنيو ۽ ٿورو حصو ننڍي ڀاء جئه کي ڏنو. ان تي جئه پنهنجي وڏي ڀاء وجئه کي شراپ ڏنو ته تو مون سان ٺڳي ڪئي آهي، تنهنڪري تون واگهو وڃي ٿي. تنهن جي بدلي ۾ وجئه به ان کي شراپ ڏنو ته تون به وڃي هاٿي ٿي. پوء جئه هاٿين جو راجا گجيندر ٿي چترڪوٽ نالي پروت تي هڪ بن ۾ رهڻ لڳو ۽ وجئه واگهو ٿي ان بن جي وچ ۾ هڪ تلاء هو، ان ۾ رهڻ لڳو. هڪ ڏينهن گجيندر هاٿي پنهنجي ساٿين ۽ پريوار سان موج سان گهمي رهيو هو. اس ۾ گهمڻ ڪري جڏهن هن کي اڃ لڳي، تڏهن هو تلاء تي آيو ۽ اندر گهڙي پهرين ته جل پيتائين ۽ پوء سنان ڪرڻ لڳو. ان تلاء ۾ مها بلوان واگهو رهندو هو. ان پنهنجا تکا ۽ ڊگها ڏند گجيندر هاٿيء جي پير ۾ وجهي هن کي سوگهو جهليو. هاٿيء جي پير ۾ اهڙي ته پيڙا ٿي جو هو وياڪل ٿي رڙيون ڪرڻ لڳو. گجيندر جي ساٿي هاٿين جڏهن گجيندر کي واگهوء جي وات ۾ ڦاٿل ڏٺو، تڏهن هنن کيس ڇڏائڻ جي گهڻي ڪوشش ڪئي، وريو ڪجهه به نه. نيٺ هو ٿڪجي هارجي هليا ويا. جڏهن گجيندر ڏٺو ته سندس سڀ ساٿي ۽ پريوار ان کي اڪيلو ڇڏي هليا ويا آهن، تڏهن هو سمجهي ويو ته هر ڪو سک جو ساٿي آهي ۽ دک ۾ ڀڳوان کان سواء ٻيو ڪوئي ڪنهن جو سنگي ڪونهي. سک ڪي سڀ ساٿي، دک ۾ نه ڪو. سک ڪي سڀ ساٿي، دک ۾ نه ڪو. ميري رام ميري رام تيرا نام ايڪ ساچا دوجا نه ڪو. جئ جئ رام ڪرشن هري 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 جئ جئ رام ڪرشن هري. اهو سوچي هو ٻيا سڀ آسرا ڇڏي شري هري نارائڻ ڀڳوان جي شرڻ ۾ ويو ۽ هن ريت استتي ڪرڻ لڳو. هري شرڻم هري شرڻم هري شرڻم هري شرڻم. هري شرڻم هري شرڻم هري شرڻم هري شرڻم. هري شرڻم هري شرڻم هري شرڻم هري شرڻم. گجيندر موڪش استوتر. هي هري، هي دين بنڌو، ديناناٿ، دين ديال، اناٿن جا ناٿ، هي ڀڳت وتسل، منهنجو توکي وارئون وار نمشڪار آهي ۽ مان نماڻو تنهنجي شرڻ ۾ آيو آهيان. تون جڳت جي اتپتي، پالن ۽ پرلئه ڪرڻ وارو آهين. هي نرگڻ ۽ سگڻ روپ پرماتما، منهنجي رکيا ڪر. تون بي انت، اگوچر، اوناشي، سناتن، برهم روپ، پرشوتم پرماتما آهين. تنهنجي وچتر ليلائن جو ورڻن ڪرڻ ڏکيو آهي. تون سڀني ڪرمن ۽ ڪريائن جو ڪارڻ، سوريه، چندرما ۽ اگنيء کي پرڪاش ڏيندڙ آهين. هي واسوديو! تون سڀني جي هردي ۾ براجمان آهين. تون اپاڌيء رهت اويڪت آهين. تنهنجو نه جنم آهي نه مرڻ. هي سرو شڪتيمان، سرو سمرٿ، ڀڳتن جي ڀؤ لاهڻ وارا، هي هري! تنهنجي چرڻن ۾ منهنجو وارئون وار نمشڪار آهي. وڏا وڏا رشي مني ۽ گياني تنهنجي گڻن جو ڪيرتن ڪري، سمرڻ ۽ ڀڄن ڪري آنند جي سمنڊ ۾ مگن رهن ٿا، پر ته به تنهنجو پار پائي نه ٿا سگهن. هي شرڻاگت وتسل ڀڳوان! هاڻي مون کي تنهنجو ئي آسرو آهي. تون مون کي هن آپدا کان ڇڏاء. هي رکيا ڪرڻ وارا! جيئن وڻئي تيئن رکيا ڪر. گجيندر جي اها سچيء دل سان نماڻي وينتي ۽ استتي ٻڌي، پنهنجي ڀڳت کي وياڪل ڏسي، ڀڳوان جلد ئي ويڪنٺ مان هلي اتي آيو. گجيندر جڏهن پنهنجي سامهون ڀڳوان کي ڏٺو، تڏهن ڏاڍيء سڪ سان هڪ ڪنول جو گل سونڊ مان پٽي ڀڳوان کي ارپڻ ڪيائين. سرو انتريامي ڀڳوان پنهنجي سدرشن چڪر سان واگهوء کي ماري مڪت ڪيو. پوء هاٿيء کي به پرم گتي ڏنائين. ان ريت ٻنهي جي مڪتي ٿي ۽ ڀڳوان ان ٻنهي ڀائرن کي ويڪنٺ ۾ پنهنجو دوارپال بڻايو. جيڪو منش اوکيء ويلي شري هري ڀڳوان کي سچيء سڪ سان پڪاري ٿو ۽ هي گجيندر استوتر جو پاٺ ڪري ٿو، تنهن جي پاڻ ڀڳوان يڪدم سهائتا ڪري ٿو. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي چوٿون اڌياء پورو ٿيو. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي. درٻارين جا کليا دوارا، هڪ ٻئي کي سڏ ڪرن پيارا. درٻارين جا کليا دوارا، هڪ ٻئي کي سڏ ڪرن پيارا. جاڳو دير نه لايو، مئي واري جاوان. ها جاڳو دير نه لايو، مئي واري جاوان. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو. شام سندر ڀڳوان ڪي جئي. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪاسر کي، ناس ڪيو هو تارڪاسر کي، پنهنجو وڌايو شان. سوامي جئي تارڪت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، ڪن تنهنجو گڻگان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي. جڳ ۾ پارس سمان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. ان تي داتا پاڻ اداسي، ان تي داتا پاڻ اداسي، مهر ڪري مهربان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو. جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. اوم جئي ڪارڪت ڀڳوان. اوم جئي ڪارڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي. جئي.